السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يحلفون بالله لكم ليرضوكم والله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين۔ ألم يعلموا أنه من يحادد الله ورسوله فأن له نار جهنم خالدا فيها ذلك الخزي العظيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیمیں بلوچ راج ءِ شیر دلیں بچو، شیر زالیں مات و گہار، چک و داداں۔ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اذیت و آزار کنگ منافقانی زند ءِ مقصد ات، چہ کہ کافر ات۔ بلے گیرش کرتت، بایدے کہ وترا مسلمان پیش بدارت، چونکہ مدینہ طیبہ مسلمان انت، مسلمانانی مستری انت، مسلمانانی حکم ادا کار کن، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاکم انت۔ و ہر جنگے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رو، چاکر ماشاءاللہ صحیح سلامت گوت و غنیمت گوت و کٹ و سوبا پدا برتا ریتو کہ اور بہترین کہ وتا بداریں تہا کافر و درا مومن۔ و ہمے چیز خاطرن مجبور کہ ہمیشہ سوگند بور۔ ہر ہبر سر سوگند۔ حالانکہ ایدگہ کس سوگند نہ وا۔ نہ حضرت بلال سوگندے وا، نہ حضرت ابو ہریرہ سوگندے وا، نہ دگہ صحابی، نہ دگہ۔ بلے اے نہ، ہر ہبر سر واللہ باللہ یا رسول اللہ۔ کسے کہ وتی دل ءِ تہا شک انت، وتی شک ءِ دور کنگ ءِ واسطہ گوں دومی ہمے رفتار انت۔ فرمان کہ این کہ قسم چیا ورن؟ یحلفون باللہ لکم لیرضوکم۔ این کہ قسم پمشا ورن تاکہ شمارا راضی بکنن کہ شما بزانت کہ ما مسلمان و ما چہ شمئے راہا و چہ شمئے رفاقتا دگہ چیزے نہ۔ بلے حقیقت چی کہ واللہ ورسولہ احق ان یرضوہ۔ حقیقت و حق و ہمشیں کہ باید کہ آ اللہ و اللہ رسول راضی بکن۔ و اللہ رضا بستا و گرہن داتا گوں رسول صلی اللہ علیہ وسلم راضی و وشنود کنگ۔ جاہے کہ رسول صلی اللہ علیہ وسلم ناراض بو تو خدا راضی نہ بی۔ گڑا حق ہمشہ کہ اللہ و اللہ رسول ءَ راضی بکنن۔ اگر واقعی آ مومن، اگر پہ دل آ مومن انت، گڑا آیانا اللہ و اللہ رسول راضی کنگی۔ ممکن ہے آیانا یک چیزے انگا ذہن و علما نیاہتا، اگر نیاہتا نوں بی۔ الم یعلموا انہ من یحادد اللہ ورسولہ۔ زانا اے گپ اشان صحیح نبوتا و معلوم نبوتا، اے خبر اشانی علم تہا نیاہتا و ننشتا کہ کسی کہ جنگ و مخالفت بکن گوں اللہ و اللہ رسول، گوں اللہ جنگ چی و گوں اللہ رسول جنگ چی؟ ایک کلام کہ کہتے ہیں اللہ ہے کہ رسول وہ نہیں۔ رسول قاصد ہے۔ و قاصد ہما کہ تئی خیرا لوٹے بنی آدم۔ رسول تئی خیر و آئے۔ گڑا کسی کہ گوں اللہ و اللہ رسول جنگ کن، اختلاف کن، اللہ و اللہ رسول خبر پشت دنت و مانی نیاری، گڑا اگر اولا نزانتگی، نوں بزانت کہ فأن له نار جهنم، کہ پرائی واسطہ تیار و جریدہ و ایر انت جہنم آس۔ و آ واجکار یا آ بی بی کار یا آ منافق ہر کس کہ ببی، خالدا فیہا، آ ماں ہمے جہنم ءِ آس ءِ تہا دائمی و ابدی و ہمیشگی جلوک و پشت کپوک۔ چونہ کہ برنت یک سزائے دینت و پدا دری کننت۔ نہ۔ آ جہنمی انت و ہمیشہ واسطہ جہنمی انت و آئی جاگہ جہنمی۔ اے خبر شاید آنی علم ءِ تہا اولا نیاہتہ۔ اگر اولا نیاہتہ، نوں آہتہ، نوں آیانا گوشگ بوتہ کہ اللہ و اللہ رسول ءِ جنگ و اختلاف ہمے سبب بی کہ انسان جہنمی بیت۔ رسول ءِ جنگ در اصل اللہ ءِ جنگ۔ رسول ءِ خبر ءِ نزورگ، خدا ءِ خبر ءِ نزورگ۔ و آ کسی کہ اللہ ءِ خبر ءَ نزوری، بزاں رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمانبری و اطاعت و ہمراہداری ءَ نہ کن، فان له نار جہنم، گڑا پرائی جریدہ و تیار انت جہنم ءِ آس، خالدا فیہا، اہم روچے دو روچے خاطرا نہ، دائمی ہمیشگی۔ وذلک الخزی العظیم، مستریں رسوائی و ذلیلی ہمیشی۔ شما پہ وتی منت دنیا ءِ تہا اے راہ زرت کہ ما رسوا مہ بیں، مئے راز در مہ۔ نوں بیا و بچار کہ جہنم ءِ تہا ہما کافر، ہما منکر کہ تئی ہمراہ بوتا و تو ہمے، آئی ہمے اندازہ جتا کہ تو مسلمانی، تو آ دوئیں یک جاگہ جہنم ءِ تہا گردگ و برجگ ءَ، چد و مستریں رسوائی گڑا چی؟ ذلك الخزي العظيم، ذلك الخزي العظيم۔ ہمیش انت مستریں، مزنیں و زنڈیں رسوائی کہ کسے چہ وتی اے عمل ءَ کہ آئی اللہ و اللہ رسول ءِ راہ نہ زرتہ و جہنم ءَ بوتہ و جہنم ءِ تہا دائمی جہمنند بیت، اے رسوائی پرائی تئی مستریں چیزے بغیر اشی چی بیت؟ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔